جي باغ ۾ ڪنڊا ڪين هجن، گلڙن جي حفاظت ڪير ڪري؟ ڪنڊا ٿا حفاظت گل جي ڪن، ڪنڊن جي شڪايت ڪير ڪري؟ جي باغ ۾ ڪنڊا ڪين هجن، گلڙن جي حفاظت ڪير ڪري؟ ڪنڊا ٿا حفاظت گل جي ڪن، ڪنڊن جي شڪايت ڪير ڪري؟ رخ يار جو آ قرآن مثل، مان تصور ۾ ڄڻ حافظ هان. هن پاڪ ڪتاب جي مون وانگي، هر روز تلاوت ڪير ڪري؟ آ چاهت جي چانڊوڪيء سان، پوء چنڊ جا ڇا لئه داغ ڏسون. آ چاهت جي چانڊوڪيء سان، پوء چنڊ جا ڇا لئه داغ ڏسون. ڇو سونهن مان ويهي عيب ڪڍون، سهڻن جي شڪايت. ڪير ڪري؟ ڀرجي ويو شڪايت جو دفتر يا راشد سڌري ويو آهي. ڀرجي ويو شڪايت جو دفتر يا راشد سڌري ويو آهي. هن موٽ ۾ مرڪي فرمايو، چرين جي شڪايت ڪير ڪري؟ جي باغ ۾ ڪنڊا ڪين هجن، گلڙن جي حفاظت ڪير ڪري؟ ڪنڊا ٿا حفاظت گل جي ڪن، ڪنڊن جي شڪايت ڪير ڪري؟